Conseil qui gère la politique dans la collectivité, ils sont là pour qu'on puisse changer des idées entre nous et soyez les bienvenus chez nous. Donc la parole à vous, monsieur. Et en même temps, ils se présenteront. Et on a une association, les enfants de Saint-Denis, qui ont fait venir des enfants en visite aussi et de partage avec les enfants de Tiznit. Nous sommes venus effectivement à Bougras parce que lorsque nous étions à Saint-Denis, il y a des habitants d'une association qui est originaire du Bougras. Comme nous avons des habitants à Saint-Denis qui sont originaires de Bougras, on souhaitait venir vous rencontrer et rencontrer l'équipe de la municipalité, mais aussi les associations. Et comme partout ailleurs au Maroc, nous avons été extrêmement bien accueillis. Et donc voilà, je tiens à remercier l'ensemble des habitants de Bougras pour ce bel accueil. نبينوا لهم الاماكن ديال التدخل بليتو ديال تدبير الشان العام المحلي وكوب الحضور ديال واحد المجموعه ديال الاعضاء والنواب ديال السيد الرئيس انه فعلا تناقشنا وتبادلنا اطراف الحديث مع هاد الاخوه هادو وكنتمنوا انه في القريب العاجل ان شاء الله باش يتوجوا هاد اللقاءات هادو باتفاقيه شراكه وتعاون سواء لا مركزي او بالاحرى علاش ما تكونش اتفاقيه توأمه مع هاد المدينه هادي. استقبلنا واحد الوافد من جماعة سان دوني باريس الفرنسية اللي قام بزيارة للمغرب وقام بزيارة لمدينة تيزنيت وفعلا جاو عندنا الجماعة ديال بيغرا جلسنا معهم هضرنا معهم عطيناهم واحد النبذة عن جماعة بيغرا كذلك هما تحدثوا لنا عن المدينة ديال سان دوني الجماعة ديال سان دوني والحمد لله عجبتهم الزيارة واقترحنا عليهم أننا ندخلوا معاهم في شراكات او تعاون وعطونا وعد ان ان شاء الله في الايام ولا الشهور المقبله ان شاء الله غادي يرسلوا واحد الدعوه رسميه باش يكون واحد النوع ديال التعاون بين الجماعه ديال بيغرا وجماعه سان ديني وشكرا.